ہر مدام کہ گرماگ بیتیں، بجلی ءَ ہوار ہوار ما گندیں گوادر ءَ ہاپ ءِ مزنیں کرائسس ودان بیتیں۔ ہمے درگت ءَ ما چاریں نہ تیوکا گوادر شہر، بلکیں جیونی ہو نگرپان دیم ہم بازیں مارا رپورٹ کاینت کہ آپ ءِ مزنیں جنجالے ہودا ودی بیتیں۔ چونکہ ما چاریں پیش وہد ءَ گوادر ءَ یک گورمے ہانکاڑ گورم بیتا، بلے ہنو ءَ گوادر ہانکاڑ ءِ ہوار ہوار سوڈ ڈیم ءِ گورم ہم آپ ءَ چی چکاریں۔ زوتیاں ہور و ہاران بیتگاں، ہر دکا گورم کہ استاں آ آپ ءَ چی چکاراں، بلے آپ ءِ چکاری ءَ رند ہم مزنیں کہ گرماگ بیتیں، ہر مدام ادا ہاپ ءِ کرائسس بیتیں۔ مروچی ما اتکگیں پی ایچ ای ڈپارٹمنٹ کہ ہما محکمہ ہما ہاپ رسانی ءِ ادارہ ایں، ہمود ما اتکگیں ہمے کارمستراں، ہمے ذمہ واراں پی ایچ ای ما جستانی پسو ءَ زیریں کہ اے ہاپ ءِ کرائسس کہ ہر مدام ہمے گرما کئیت انت، پرچیا ہاپ ءِ کرائسس ودان بیت انت، چے وجہ انت، چے علت و سبب انت کہ ہاپ ءِ مدامی کہ گرماگ بیت انت، آپ ءِ کرائسس ادا کہ نہ تیوکا گوادر ءَ بلکیں جیونی ءَ ہم مزنیں آپ ءِ جنجال بیت انت کہ ہر ماہ ءَ چی رند 2 گھنٹہ آپ سپلائی بیت انت، شہرانی تہا ہر 10 روچ ءَ رند 2 گھنٹہ سپلائی بیت انت۔ ہمے جستانی پسو ءِ زیرگ ءَ ما اتکگیں پی ایچ ای ءَ، شما چاراں کنیں مئے ہی خصوصی رپورٹ ءَ۔ جی سر، ما ہنچو چاریں، گوادر ءَ کہ گرماگ شروع بی، لین ءِ ہوار ہوار ءَ ہاپ ءِ ہم باز مسئلہ بیت۔ ہنو ہم مختلفیں گوادر سٹی ءِ تہا مختلفیں وارڈزاں چہ ہمے شکایت آئیگیں کہ آپ ءِ کرائسس ایں، ہاپ نہ بیگیں۔ ایشی ءِ شما وجوہاتاں گوشت کنے؟ مئے نالج ءِ مطابق دوئیں کہ ہمینچو کہ گورما ہمودے چہ آپ سپلائی بی، آپ پر آں، بلے ہاپ ءِ کرائسس پرچہ ایں؟ اچھا، آپ ءِ شارٹیج ویسے ہست جی، ویسے روٹین ءِ مطابق ہست، بلے کمو گرمی ءِ ماہ کمو زیادہ بیت ہیں، مطلب اپریل ءَ بعد مئی ءِ ماہ کہ اسٹارٹ بی، جون، جولائی، اگست، ستمبر تک۔ پرچہ ایشی اصل وجوہات ایش کہ ڈیمانڈ زیادہ بی، ظاہری گپے کہ گرمی ءَ آپ ءِ ڈیمانڈ زیادہ بی بنسبت سردی ءَ، ونٹر سیزن ءَ۔ اور دومی وجوہات ایش کہ مستریں ہمیں نو اد وجوہات ایش کہ الیکٹریسٹی شارٹ فال ہیں۔ الیکٹریسٹی شارٹ فال ہیں، فلڈ ڈیمیجز، مطلب اے سال ءَ بوتا، ساری وقت نہ بوتا، بلے اے سال ءَ مطلب فلڈ ڈیمیجز ءَ مارا بلائیں یک ٹوئیں جھٹکے داتا۔ فلڈ ڈیمیجز ءِ وجہ ءَ مطلب باز اثر انداز نو بوتگاں، باز افیکٹیز ہیں۔ ہمیں واٹر سپلائی اسکیم، مین جو اسکیم آ افیکٹ ہیں، باز افیکٹ بوتگاں۔ اور دومی گپشی الیکٹریسٹی مطلب شارٹ فال ہیں، نان ڈیولپمنٹ بجٹ ہیں جو روٹین مطابق مطلب کہ وہ نہ تے، اگر کہ بھی کم کہتے ہیں، پیمنٹ وغیرہ بیت ہیں، کم بیت ہیں، یہ وجوہات ہیں۔ مطلب انو تو اگر ایشی تیما پہ کشے تو مین تو ریزن ہم یہ گوشت کنی کہ الیکٹریسٹی شارٹ فال انو سک زیادہ ہے۔ انو ہمیں مین اسٹیشن ہے، مین جو سپلائی جو ہمیں اسٹیشن ہستا، وہ الیکٹریسٹی شارٹ فال سک زیادہ ہے۔ ہمارا گوشگ بی کہ ہم 18 گھنٹے بجلی دیاں، لیکن 18 گھنٹہ بجلی ہمارا رسگا نہ ہے، 18 گھنٹہ الیکٹریسٹی ہمارا رسگا نہ ہے۔ تقریباً 12 سے 14 گھنٹہ ہمارا رسگا ہے، باقی 8 سے 10 گھنٹہ لوڈ شیڈنگ ہے۔ نو اے لوڈ شیڈنگ کے مطابق ہمارا دیے گی ہیں، روٹین مطابق واٹر سپلائی پبلک ءَ را دیے گی۔ نو ظاہری گپے کہ اگر الیکٹریسٹی شارٹ فال کے، الیکٹریسٹی کٹ کے کہتے ہیں، گڑا ہما پبلک ءَ را پدا آ وڑ سپلائی کرت نہ کنے کہ آ وڑ کہ آنی ڈیمانڈ ہے۔ دومی گپ چی گوادر ءِ مطلب جندے آبادی جو ہستے 3 لکھ کے، 3 لکھ، 3 لکھ 10 ہزار تو گوشت کنے، لیکن ایشی تا شدو زیادہ تر مطلب تو سیٹلرز ہیں دا۔ سیٹلرز کی وجہ مطلب پبلک جو ہستے ہیں، پاپولیشن بھی بوت کن، پاپولیشن مطلب آ وڑ کہ ایک اسٹیمیٹ تو بنائے تو سیٹلرز مطلب اگر انکلوڈ بھی نہ کنے تو یہ بھی مطلب چارگ لوٹاں۔ گڑا آئی گپے کہ مطلب ادا کہ سیٹلرز کہ ہوتی ایک بزنس ذاتی کاں یا مطلب ڈنی مردم کہ سیٹلر باں آئین بھی ہمارا پرووائڈ کرنے گی نا، آئین بھی آپ سپلائی کرنے گی۔ تو یہ وجوہات ہیں۔ دومی ایشی کہ اے جدید دور ما پارسل ہم اشن سرا رپورٹ کتا اور مارا گوشگ بیتا کہ ما ہمیں کہ پی ایچ ای ہیں، اوتی ہما مین لائن ءِ بجلی ءِ مسئلہ ءَ آئی ءَ کنورٹ کنگ ءَ کو سولرائز ءَ جنریٹر دگہ الٹرنیٹ سرا چینج کنگ ءَ۔ آیا اے انگا پینڈنگ ہے یا شما اے کوشش نہ کتا کہ لائن ءَ ابید سولرائز بکنے سسٹم؟ سولرائز چیزیں ہمیں اسٹیشن بوتا، چیزیں اسٹیشن بوتا، باقاعدہ چلا گئے ہیں بھی۔ ہمیں واٹر ورکس ہیں، سٹی واٹر ورکس ہیں، آ سولر اس طرح چلا گئے ہیں۔ اور ہمیں ایئرپورٹ اسٹیشن ہے بھی سولر ہے، مطلب ہستے ہیں، اور ہمیں سور بندر ہے جو اسٹیشن ہے، پمپنگ اسٹیشن ہے، وہ بھی سولر چلا گئے، چیزیں اسٹیشن بوتا، اور سنسر بھی ہستے ہیں، جیونی بھی ہستے ہیں، مطلب تو انچو گوشت کنے کہ تقریباً 50، 60 پرسنٹ ہمیں جو اسٹیشن ہے سولرائزیشن بوتگا، بلے چیزیں انگتا پینڈنگ ہستے ہیں۔ اور کوشش ہمیش محکمہ ننگشی ہرچی مطلب تعاون بیش برزی سطح ہے، ظاہری ہے شتر کہ ہرچی تعاون بیت ہیں، اور ہمارے حساب سولرائزیشن کے بنتے بھی آ بھی ایک شر مطلب ایک رزلٹ پدا دات کام پبلک ءَ۔ گوادر ءَ ابید مارا جیونی ءَ چی ہم رپورٹ بیگیں کہ جیونی ءَ ہر ماہ ءِ سرا 2 گھنٹہ آپ ءِ سپلائی بیت کن۔ ہیا شما گوشتے ہکرگے لانگ روٹ چی ءَ، مثلاً ماہی ءَ 2 گھنٹہ ءَ چطور مردم سروائیو کت کنت؟ جیونی ءِ مسئلہ ایش کہ جیونی ءَ ہنو جو موجودہ واٹر سپلائی مطلب بوگ ءَ آپ جو ہم سپلائی کنگ ءَ، اے کونیں لائن ہے۔ اے تقریباً باز 25، 30 سال پرانا ایک لائن ہے۔ نوکیں جو پروجیکٹ جیونی ہے، آکرا ڈیم ٹو جیونی جو پروجیکٹ چلگ ءَ، آ آن گوئنگ اسکیم ہے۔ آئی تقریباً سیمی چارمی سال ہے، مطلب اے اسکیم چلگ ءَ، ایشی ریلیز بھی، یک اولی گپ ایشی ریلیز بھی بوگ ءَ نیا وڑا۔ ایلوکیشن بھی نیست ہیں۔ ہر سال مطلب پی ایچ ڈی پی وغیرہ جوڑ بنتے ہیں، ایلوکیٹ نہ بنتے ہیں۔ یہ ایک پروجیکٹ کہ مطلب یک سال تک کمپلیٹ کنگی ہے، سرکار مطلب آئی پیمنٹ تقریباً 10، 12 سال تک کارا ایکسٹینڈ کنتے ہیں۔ ظاہری گپ ہے پروجیکٹ جند کہ لیٹ بوگا ہیں تو آئی تہ پدا عوام چی فائدہ چست کرتا۔ چی برزی سطح مطلب کہ ایکسٹینڈ بوگا ہیں، ایلوکیشن آئی اوڑا خاص رسگا نہیں، آئی پیمنٹ وغیرہ بھی بوگا نہیں، ہمیں چیزا کمبو آ ایکسٹینڈ بوگا، کمبو مطلب ٹائم لگا ہیں۔ اگر ان کیس آ پروجیکٹ کہ ہے کمپلیٹ بو، 100% کمپلیٹ بو، شاہی مطلب جیونی عوام شر باز مطلب یک حد تک منی نزدیک تقریباً یک حد تک شر مطلب فائدے چیز کرت کن اور آپ مسئلہ بھی جیونی شر ٹھیک ٹھاک مطلب شر حل بوت کن۔ گڈ سر، شما گوشت کنیں بحیثیت ذمہ وار پی ایچ ای، اے ادا کدی اے سسٹم شر بیت کنت کہ مردم کہ گرماگ بیایں، انچیں چون میں کہ آپ کرائسس، چونکہ گورما میں آپ ہستیں، نی اے مستقل بنیادا شر کدی تک بیت کنن، انچیں امکان ہے؟ اچھا، مستقل بنیاد پی ایچ ای جو ڈپارٹمنٹ ہستیں، آ وتی کوشش کنگ ہے، ڈسٹریبیوشن جو ہے ذمہ داری ہے سٹی ہے تنا، تو ڈسٹریبیوشن کنگ ہے۔ ان کیس پشتے سائیڈ مطلب شی بیک سورس آ را یک شر مقدار یا ہما کوانٹٹی جو ریکوائرڈ کوانٹٹی ہے، ریکوائرڈ کوانٹٹی آ را آپ برسی۔ ٹھیک ہے، بیک سورس ظاہری گپے جیونی ہے، مطلب شی بیک سورس آکرا ڈیم ہے اور سٹی ہے جو بیک سورس ہے ساوت ڈیم ہے، شی سپلائی بوگ ہے۔ اے سورس مطلب اگر کنٹینیوسلی بہ بان، اے سورس ہما ٹائم کنٹینیوسلی بوت کنا جب ادے بجلی 24 گھنٹے بہ بی، اولی گپ۔ بجلی 24 گھنٹے بہ بی، دومی گپ ایش کہ سولرائزیشن مکمل حد تک بہ بی، ہما حد تک بہ بی سولرائزیشن کہ تئی جو مشینریز ہستاں سولرائزیشن ہما پریشر دات بہ کنا سپلائی۔ چہ سولرائزیشن ہے اور بجلی ہے جو سپلائی تو فرق بیت ہے نا، پدا پریشر ہے تو بھی فرق بیت ہے۔ میں بعض اسٹیشن چو ہستاں بجلی سر چلاں گڑا پریشر شر ہے، مطلب ریکوائرڈ پریشر ہمرا دئیگ ہے۔ لیکن اگر سولر سر کے ما چلائیں نا، گڑا ریکوائرڈ پریشر ہمرا دیگ نہیں۔ تو اسی یہ بیت ہے کہ جو اسٹارٹ والا ہر چیز کے جو پبلک ہے، ہر چیز مطلب جو کنزیومر جو ہستاں، اسٹارٹ ہے، ہرچی ہستاں، ایشاں شر آپ رسگ ءَ، اور جو لاسٹ والا ہیں، آ شکایت کنگ کہ ہمارا آپ رسگ ءَ نہیں۔ اسی وجہ ایش کہ پریشر، جو ریکوائرڈ پریشر ہے، ہمارا رسگ ءَ نہیں۔ ٹھیک ہے، thank you sir.